Foto Asi sunar. شباش احمد البسا قطرام فنان بخشي سقطرام ولا سفر وجه عيب عيب. يا حواس. Şabaşa Osman Akdeniz. Xaleza Osman Akdeniz. Sepetra çave bir kuzave. Ya Osman Akdeniz. Sepetra çave bir kuzave. Osman Akdeniz bir kuzave. Ey maşallah. يا محمد عزوز ما سبتنا مسعود زمان جويا شباشا محمد عزوز ما سبتنا وزر بابا محمد عزوز ما شمر تنتل زمانی وخش شباشا محمد عزوز ما بغطي سيد بابا هر بجي سرك ومده. Nasıl Aydın? Şavaş oldu. يا محمد عجوز ما بغض بغض يا بريخة. بريخة أحمد. محمد عجوز ما صبرنا. سلام يا بريخة أحمد. شavaş محمد عجوز ما بغض بغض يا بريخة أحمد. شavaş وزاد. شavaş وزاد بخاطر خالق خاطر خاطر بخاطر خالق خاطر يا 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 خاطر بخاطر خالق خاطر خاطر بخاطر خالق خاطر يا هذا شيء شموش الخليل اللي حجر له بخاطر صوبي يا خلي حجر له بالصدق اللي بخاطر بخاطر يا خلي حجر له بخاطر بخاطر يا خلي حجر له سبب بخاطر يا ما بخاطر بخاطر شموش يا ما بخاطر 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 يا ما بخاطر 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 شموش خاطر بخاطر بخاطر شموش أبينا دنيز بخاطر بخاطر يا أبينا دنيز سبب بخاطر شموش أبينا دنيز بخاطر بخاطر هذا. شموش يا خلي حاجة عبد الله بخاطر خلي حاجة عبد الله بخاطر بخاطر يا خلي حاجة عبد الله بخاطر بخاطر خلي بخاطر صوبي يا خلي بخاطر شباب بخاطر شموش خلي حاجة عبد الله بخاطر حسن زمان يا خلي بخاطر شباب بخاطر يا خلي بخاطر شباب بخاطر خلي حاجة عبد الله بخاطر بخاطر خلي حاجة عبد الله بخاطر مولا سبع حفلتكم سر سر. يا ماما بك ترجع حديث ولا سبب رجال بك صبي يا ماما بك ترجع حديث ولا سبب رجال بك صبي ماما صبي هابش. شباشا چندی درگاه سبب رو باشید هلا. شباشا چندی درگاه سبب رو باشید هلا. هلا بابا. شباشا حسن مخاطر بسام خاص باتیاریا همیش. What up? Tenê Pisîko pisîko pîreke xirab ya. Şevê dî me heta bê heçêlikî bila xêra xwe bîne. Pisîko pîreke xirab ya heçêlikî bila xêra xwe bîne. Şebaşa tajdîn ser xetira çavê vî ku savê malbata zavê. Ke tajdîn hemî sala ser xetira çavê vî ku savê. Tajdîn bi xetirê malbata zavê. Geşter vêdê balake vêdê balake pêşe ku me dema. Vêdê balake. Şebaşa ya Xelîlê Xelîlê Hecî Ebdullah ser xetira Ebdulkerîm Axa ser govendya ya. Şebaşa Xelîl ser xetira Ebdulkerîm Axa ser govendya Ebdulkerîm Hecî Ebdullah Şebaşa Bilê bike ser ser xetira vî kuzavê. Bilê bike ser xetira vî kuzavê. Şebaşa Ehmed Hecî İsmail ser xetira Ebdulkerîm Axa. Ehmed bi xetira Ebdulkerîm Axa. Ehmed bi xetira Ebdulkerîm Axa. Ha ha ha. Maşallah hoy maşallah hoy Ahmet ağa maşallah hoy maşallah Abdülkerim ağa maşallah hoy maşallah hoy Ahmet ağa maşallah hoy maşallah Abdülkerim ağa. Şebaşa Mesut Aydın 100 milyon سقط عبد الكريم آقا. مسعود دایدن بخاطر عبدالکریم آقا. حسن شاهین سقط عبدالکریم آقا. حسن شاهین سقط عبدالکریم هم جبار قسم. شباش حسن شاهین سقط عبدالکریم آقا. حسن شاهین سقط سرگوبندی عبدالکریم آقا. هر ماشاءالله. شباش حسن شاهین سقط جبار عثمان خیر. مسعود افزنیست زبادیوی. اسکی بالا بخاطر زابه. اسکی بالا بخاطر زابه. شباشا نمسالا بالا سفر را دید که زابه مالباتا زابه هر بشه. شباشا حسن افزنیست سفر را بالا بالا کبیر. ماشاءالله های ماشاءالله های احمد آقا ماشاءالله های ماشاءالله عبدالکریم آقا ماشاءالله های ماشاءالله های احمد آقا ماشاءالله های ماشاءالله عبدالکریم آقا. شباشا حسن شاهین سفر را مالباتا زابه. حسن شاهین سفر را مالباتا زابه. هر آقا یا آقا یا عبدالکریم آقا یا. هر آقا یا آقا یا عبدالکریم آقا یا. المظلم عشينا عبدالكريم آقا یا. شباشا یا حسن شاهین سفر را بابا زابه. حسن شاهین سفر را مالباتا زابه. شباشا رمضان سفر را عبدالکریم آقا سرگوبندی آقا. شباشا مهدی وحید اسمان سفر را عبدالکریم عبدالجبار قسم ها سرگوبندی آقا. هر بشی یالا شکر. شباشا احمد حاجي حسن سفر را سفر را عبدالکریم سرگوبندی آقا. شباشا احمد حاجي حسن سفر را عبدالکریم آقا سرگوبندی آقا. هر بشی. يا آقا يا عبدالكريم آقا يا. المظلم عشينا عبدالكريم آقا. Ser baba Ser هذا الشمال يا رازي عبد ابو سرقمان يا رازي بصدر سيدنا عبد الكريم ابو سرقمان يا محمد عبد اسمه ابو غدري ازر بابا شباشا يا يوسف قربان بصدر يوسف بدر ازر بابا يوسف قربان سر بدر ازر بابا خيرات ناوي شباشا محمد عبد اسمه سر بدر حاجي حاجي احمد نوانا شباشا محمد عبد اسمه ابو غدري حاجي حاجي احمد نوانا شباشا احمد ابو غدري حاجي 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 احمد نوانا شباشا يا وزير بابا سر بدر يوسف قربان وزير بابا ابو غدري يوسف قربان هرش. مسعود وزمان. Jana Hari. Kella qebra me bikolin Şiperi cana min bibin Şiperi dosta min bibin Bela qebra me bikolin Şiperi cana min bibin Şiperi dosta min bibin Ben yar ke kaçana hey Ez nadem maletini Ez nadem maletini Şoboşo Yedota سبقترا عبد الكريم ابو كوبندوي شباشا داود بصف من سبقترا عبد الكريم عبد الجمهور اسمه سرگوبند یاویرا یا داود ابو خاطر عبد الكريم ابو كوبندوي را هر بشه. ایبت بخاطر زباتی برخا شباشا ایبت بخاطر زباتی برخا ایبت بخاطر زباتی برخا ایبت بخاطر زباتی برخا هر شباشا يا محمد شيرين شباشا محمد شيرين سبت عبد الكريم ابو سرگوبند یاویرا محمد شیرین جشن بخاطر عبد الكريم ابو سرگوبند یاویرا ای ماشاءالله جشن سرگوبند گوبند. سلطان حاج عبدالله هم بشی هذا شباشم عجایی سبت را گلستانه ارزشی بجه عجایی. 500 میلیون سبقت را جاوه بیکوزاوه سبقت را کریم آقا سرگوبند یا کریم آقا شباشا. Ya Hacı Ahmet Astana Sebqetra Abdi Kerim Ağa Sergovendiya Şevaşa Hacı Ahmet Sebqetra Abdülkerim Ağa Sergovendiya Abdülkerim Ağa Beşi Mala İsmi Hacı Şeker Da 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 da. Ha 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 ha. Gel hegedane ve gel hegedane Haydar haydar haydare Muhammed baga gel hegedane Beşna darşa evdinane Gel hege çeker gel hege çeker Haydar haydar haydare Muhammed baga gel hege çeker Beşna darşa evdinane. Selam. Hemen koysanlar gel. Hemen koysanlar gel. Şabaşa. Mehmet sana bana sefatra. Sefatra ayrı bana sefer. Çave bir kız abi. Ya Mehmet sana bana sefatra. Çave bir kız abi. Ayrı bana sefer. Şabaşa Hacı Ali Balık. Şabaşa Hacı Ali Balık Sefatra Kerim Ağa. Hacı Ali Balık Sefatra Kerim Ağa. Sergüven Gövine. Beşi Hacı Ali Balık. Gel hege çeker gel hege çeker Haydar haydar haydare Muhammed baga gel hege çeker Beşna darşa evdinane Gel hege dane ve gel hege dane Haydar haydar haydare Muhammed baga gel hege dane Beşna darşa evdinane. Vay beşi gece bana sefer. Beşi sebebine güvenme maşallah. Çeke. Arra. Ha ha. Ara tavdi. Ya duvara da kadula tavdi. Çeke. Ara baba. Senin de tabii. Hadi şabaşa. Şabaşa daveta. Besat milyon. Safatra ve bir kız aldı. Şabaşa davet. Besat milyon safatra oynamalı sefer. Ya daveta. Safatra oynamalı sefer. Çave bir kız aldı. Hay beşi davet. Kurbanım kurbanım Hasan Deniz Bıgıtri, Sabat Yapısma Makaması, Her bir şey, yalan. Şabaşa, Çiğdem Çakırga Bıgıtri, Bireka Davut, Çiğdem Çakırga Bıgıtri, Bireka Davut, Her bir şey, Çiğdem, yalan. يا خورشید بالغ سقط را بی کزاوه خورشید بالغ سقط را چاوه بی کزاوه یا خورشید بالغ سقط را بی کزاوه خورشید بالغ سقط را حاجی علی بالغ ما بخواه بجی خورشید بالغ بجی شگه. شباشا يا رمضان سقط را میوان حاجی حاجی احمد نواندا شباش رمضان سقط را میوان نیراق هاتی حاجی حاجی احمد نواندا رمضان بخاطر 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 حاجی حاجی احمد نواندا خیراتنا بده حتی سمیلی. سلام علیکم. جميلة جميلة. هلا هلا بتني هلا بتني.